السلام علیکم زازی خان یو بیا تاسو مخشه حاضر یم په ټول مخشه کچا میش دی دری کمپیوټر لرننګ چینل سبسکرایب کړی نه وی نو پلیز سبسکرایب وکې ور سره سره بیل بٹن پریس کې چې میش سره باندې ویډیوز اپلوډ کیږي هغه تاسو ته ان شاء الله ډایریکټ رسیږي او بل موږ تاسو په سکرین باندې کوم پروجیکټ لیدشي پا آخر شب انشاءاللہ ویڈیو دست کسیم سیٹنگ گیا کی یعنی ویڈیو سپی نوی نوی زبردست زبردست پروجیکٹی نا سیٹ کروی چی آمشتا ڈی آئی ٹی و آخر شب پچار بندے اردری میں اس اردری میں ویڈیو سوان اخپل ٹاپک پترا بندے نندہ ویڈیو سارا ٹرانزیشن ٹرانزیشن ایمیش سارا سچر کو فر اگزامپل ٹرانزیشن ایمیش سارا یو پریزنٹیشن جوڑا وی اس مشتو سا دیو سلائیڈ نا بل سلائیڈ چکل اتا کی نو اسلائی دیو چو سارا دا سی شیل ہون دو وڑی فر اگزامپل مدا ہا پلیکڑ لو رولا سلائیڈ تا یا بی اے فائیو پریس کیا بی لگی دی ندا ہوا ہے اس ازن آواجی سا کلیک پک موسرا دا گا دا سی شیل وڑی یعنی موسرا ٹرانزیشن ندی پی اپلائی شوی چکل آزا پا دیو بانی ٹرانزیشن اپلائی کا اے موسرا بی دا گا دا سی پی زبردست ایکشن شے تاها سلائیڈ وڑی آب میشه سچیتنه ورکه وی ترانزیشن نا اید دنده که میشتا ورکه دی ترانزیشن تو دی سلائیڈ یعنی ایده سلائیڈ تا میشه ترانزیشن ورکه وی آج چیتنه ورکه وی ایده زینه میشه سا زبردست زبردست ترانزیشن ورکه وی اید دنده که می کلیک پو کرنا میشتا را زیو ترانزیشن دی سرا یہ ٹرانزیشن یا بھی تو سخواش ہوئی دلدہ کی ادینہ پہ اپلائی کوائی شی پا کیم سلائیڈ یا پلاکاوی پاوند بے کلیکو کی سالیکٹ بے کیم اس طرح بے پاہے سلائیڈ بن اپلائی کی جی اس پہ در امیر سرا یہ ٹرانزیشن یا خواش ہوئی پاوند بے زد کلیک کا ایم اس طرح بے اردری میں پر اگزامپل پر دیوند بے کلیکو کرو اس طرح بے دلدہ کی روشی اید میں کلوں میں اس طرح راولا پریویو پریویو دا مطلب دے چیز دا چیک کاؤں چی مصر پہ اپلائی دا یا اندر پہ اپلائی کلک پو کے میں سرا بے ٹرانزیشن پر اپلائی شی دا سے قسم پر ہر سلائیڈ بندے زا دا ٹرانزیشن زا اپلائی کوائی شی یعنی قسم قسم ٹرانزیشن آ زپ دے بندے اپلائی کوائی شا یعنی سرنگ ٹرانزیشن یا متفان روکو پا بندے زا دا ڈائریک اپلائی کوائی شا اس زی چی کاؤں چی مصر پر اپلائی دی کرنے پر اپلائی زبی کی بورڈ نا F5 ہوانا اس چی زا ماؤس کلک کے مصر پر ڈائریک دا ہوڑی یعنی کیم ٹرانزیشن یا میشوس پہ اپلائی ہوئی دائمیر سرا پہ گونڈے بوندے ڈائریک ڈائریک اردری میں دائمیر سرا ٹرانزیشن ہی چھ پہ دے بوند اپلائی کیے جی اس دلدے کی میشوس سرا دے ہا ٹرانزیشن زون تا سیٹنگ کرکڑا دلدے کی آوال میشوس سرا اپشن دا تا کیم ٹرانزیشن میشوس پہ اپلائی کرا دائمیر سرا دلدے کی دریمی رائٹ سائیڈ تا یعنی شی طرح بوندی کازوی چھ نام سرا پہ لیفٹ سائیڈ بوندی سی یہ پیو کسا دامی سرا پر رائٹ سائیڈ بوندی سی اے چیز کرا لیف سائیڈ لرکے مسرا بدا پر لیف سائیڈ بوندی دریمی یہ پریو کسا مسرا بدا پر لیف سائیڈ بوندی دریمی بل دامی سرا دلدی کی ساؤنڈ کچے تامی سرا ٹرانزیشن بدلے جی و اے تز ساؤنڈ ورکاؤں آز اے دیزی نا ورکاوائی شا لیکن یہ سرا ساؤنڈ دی کلیک میں پوکڑ میں سرا بس یو ساؤنڈ ارخلوش شی یعنی سرنگ یہ ساؤنڈ یا متخوان روکو اے دیر دینا زا پہ اپلائی کوائی شو دا امیش سرا ساؤنڈ دی یعنی سٹنگ یا امیش سرا سلائیڈ بدلے جی ڈائریک پہ امیش سرا دا ساؤنڈ آوز کو اس پہ امیش سرا کسم ہے کسم ساؤنڈ دی کچھر تا امیش سرا ٹرانزیشن سرا سرا ساؤنڈ یا ورکوی آدیز نیور کوائی شی لیکن ورکوی ادر ساؤنڈ ادر ساؤنڈ مطلب دا کچھر تا امیش سرا و پی سی یعنی پر کمپیوٹر شو میں خپل یہ شی ایر نیمی چو سو ساؤنڈ پر شروع خستا ہی شی بڑی ارکی دل دے کی میں سرا ڈیوریشن ڈیوریشن میں سرا سچار کو ڈیوریشن میں سرا دہا چار کو چی میں شو سی یو سلائیڈ پلے کا لی دا و دن بعد دا سلائیڈ پلوان شی یعنی سلائیڈ دا سلائیڈ میں سرا سیمرا شو کے جی یعنی سیمرا ٹائم دا میں سرا دا دا رہے جی آمی شو سی ایک دیدی نیور کوای شی ڈیوریشن یعنی دیدی نیور سیمرا ڈیوریشن یور کوا اس سٹنگ یہ پلے کاؤں دا آہیر انگی مو سرا دمرا دا یا پا فرن بندے دا رہے جی فر اگزامپل دمو پلے کرو اس چی سٹنگ یا مو سرا ڈیٹیم پی راکے جی ڈائریک پی بدلے جی پیارو لزا ٹرانزیشن تا
اذن با ترانزیشن ایمیشن زون دے کی اور کڑی ٹائمنگ شی اپلائی ٹو آل اپلائی ٹو آل دا مطلب دا چی کیم ٹائمنگ و آہیرہ ٹرانزیشن ایمیشن پہ اپلائی کرن دا زا پا ہونڈ سلائیڈے گوند دا ہے اپلائی کرن چی کلا اپلائی ٹو آل نویا ایمیشن سرا بے آہے ٹائمنگ یعنی ڈیوریشن وہ چی کیم جا ساؤنڈ ویر کرن ٹرانزیشن پہ اپلائی کرن آل میں سرا پا ہونڈ سلائیڈے گوند اپلائی کرن کومیٹو سان اپلائی ٹو آل نوائز کا چھے ہر سلائیڈ تا ہمیشہ سان گوشا گوشا ٹرانزیشن ویر کھوی بل دا ہمیشہ سرا دو دکی ایڈوانس سلائیڈ ایڈوانس سلائیڈ دا مطلب دا چھے زیادہ سلائیڈ پلے کاؤں دا بے مو سرا دا گا یعنی پا کلک سرا وڑی چھے زی ایف فائف مویا او کی بورڈ نا ایرو کی پریس کاؤں او یا ماوس کلک کے بے مو سرا دا گا ڈائریک وڑی از دا راز غوړ چې نا مو سره په ماوس کلیک باندې ندري می دا مو سره خپل ډایرکټ به به ماوس کلیک ندري می نو زه به راځم د دې کې اول خو به چې مار زم ډایرکټ ان ماوس کلیک اذن به چې مار کا ډایرکټ او بل دې امش ته د لګي افټر افټر دا مطلب دی چې دې سلایډ او دې سلایډ په مان شي کین ترانزیشن ویټو سویر کړای وي او ار ترانزیشن ویټو سو پلی کوي دا بدای مشتره لازم لج تیسی چی تیسی زا آه دین ورکاویش دا مستره سیمرا تایم دا مشتره دا ها اوڑی ایس دلده که چی زا روشا آفتر تا بی چکمار پیورکا و دین بعد بی دی انکلیک نا چکمار درکا دکا چی مشتره اتومیٹیکلی وڑی باہر بی کلیک نا ایس دلده که زا سیمرا تایم بعد دا مستره دا ها وڑی یعنی چې کی مشه سره ترانزیشن می هغه د سلوسی تیز د سیستم را سیکند بادا از ته مو 3 سیکند ور کړ اذن ما زا چیرو شو اف 5 پریس کا ایمیج سره به بهر به کلیک نه دا وړي ایمیج سره بهر به کلیک نه اوشتل دکه چې اهل کن کا میټر سره دلته کی ادیتا بھی دینا دینا چو سان چیک مارک دری کی آن ماوس کلیک دل دکی بھی آفٹر تاویر کی چی سیما سیکنڈ تا میرے سرا دا ہم بادا وڑی ای چیزی پلے کاؤں دا یعنی ہونڈی تا بیزا دا ہے کسم سیسٹم ویر کن یعنی آفٹر ادینا بعد آن ماوس کلیک چیک مارک وزن دری کن ٹوٹل تا بیزا دا ایسو ویر کن آفٹر سیما سیکنڈ یعنی میرے دیزی نیویر کوی ورکوائشی یعنی آن ماوس کلک نوی میٹوز چیک مارک در کوی و آفٹر تا بھی کلک ورکوی سیمرا سیکنٹ یا میٹوز بادا غوڑی ای دیزی نوی میٹوز سو ورکوائشی ایسا چیزا صرف سٹین یا روشا ای فائی پریس کا مصرا بدا ڈائرے کا وڑی باہر بی ماوس کلک نا یعنی دا میٹوز ترا باہر بی ماوس کلک نا وڑی نو پا دے انداز سرا میٹوز سو پا یو سلائیڈ بوندی یا میشو چیر تا پریزنٹیشن سیٹ کوی بی ایده تا میشو سا زبردست ترانزیشن ویر کوایی شی یعنی میشو سرا یو سلائیڈ ها بس سلائیڈ تا اوڑی اپل مانشه میشو سا دا زبردست سلائیڈی نا تا میشو سا ترانزیشن ویر کوایی شی و دا بی ایده سلائیڈ میشو سا پا آخر شی چی کی میشو پراجیکت سیٹ کوی پا هی پراجیکت شی با میشو سا دا غا پا ڈیٹیل بوندی انشاءاللہ په زبردست طریقه سره سیټینګ پر شي کی یعنی چې کوم پروجیکټ موږ په اخر کې سیټ کوي دا ترانزیشن وغیرہ به موږ سره به ان شاء الله په ډیټیل باندې استعمالوي.